اے درگت ءَ کراچی رپورٹر حیات بلوچ مئے گون ءَ گپ ءُ حال کا۔ جی حیات، ڈی سی کیماڑی آفس میں توڑ پھوڑ کا مقدمہ پی ٹی I کے رہنماؤں اور کارکنوں کے خلاف درج کر لیا گیا ہے، کیا مزید تفصیلات ہیں؟ جی بالکل بینش، ڈی سی کیماڑی آفس میں توڑ پھوڑ کا مقدمہ پی ٹی I رہنماؤں اور کارکنان کے خلاف درج کر لیا گیا ہے۔ پولیس کے مطابق گزشتہ روز بلدیاتی انتخابات میں دھاندلی کے خلاف 60 ایریا میں ڈی سی آفس کیماڑی کے باہر احتجاج کے دوران ڈی سی آفس میں پی ٹی I رہنماؤں اور کارکنان کی جانب سے توڑ پھوڑ اور فائرنگ کرنے کا مقدمہ 60 اے تھانے میں درج کر لیا گیا ہے۔ پیپلز سروس سینٹر کے منیجر کی مدعیت میں درج مقدمے میں پی ٹی I رہنما علی زیدی، بلال غفار، عطاء اللہ، سعید آفریدی، داوا خان سمیت دیگر کو نامزد کیا گیا ہے، جبکہ 150 سے زائد نامعلوم کارکنان میں مقدمہ نامزد ہے۔ بہت شکریہ حیات بلوچ تفصیلات سے آگاہ کرنے کے لیے۔ گوستگیں روچ ءَ بلدیاتی گچین کاری ءَ دھاندلی ءِ ہلاف ءَ 60 ایریا ءَ ڈپٹی کمشنر ءِ کارگس ءَ زہرشانی ءِ نیام ءَ ڈی سی کارگس ءَ پی ٹی I ءِ راہشون ءُ کارکنانی نیمگ ءَ پرشت ءُ پروش ءُ تیرگواری ءِ مقدمہ 60 تھانے ءَ درج کنگ بوتگ کہ ایشانی تہا علی زیدی، بلال غفار ءُ ایدگہ راہشون ہم ہوار اَنت کہ ایشانی ہلاف پرشت ءُ پروش ءُ تیرگواری ءِ مقدمہ 60 تھانے ءَ درج کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ ایشاناں گوستگیں روچ ءَ بلدیاتی گچین کاری ءَ دھاندلی ءِ ہلاف 60 ایریا ءَ ڈپٹی کمشنر ءِ کارگس ءَ پرشت ءُ پروش کتگ ءُ ڈی سی کارگس ءِ نیمگ ءَ چہ پی ٹی I ءِ راہشون ءُ کارکنانی نیمگ ءَ پرشت ءُ پروش ءُ تیرگواری ءِ مقدمہ کہ 60 تھانے ءَ درج کنگ بوتگ۔